چیت هەیە بۆ شاری سلێمانی؟ ئەلبام خوایە خۆشترین شارێ کوردستانێ سلێمانێ. خەلکەکێ مرۆڤ دۆست، مێهڤان خۆش، دلڤەکەر، ئاخفتن خۆش. باژێر هونەرمەند و شاعیرن هەرێت گەورە بووە. باژێر سلێمانی باژێرەکی جوانە، شارەکی تەمیز و پاقژە و خەلکێکی شارەزا و تێگەیشتیە. دبێژن باژێرێ شاعرا یێ. تەعاملا وان جی گەلەک مەعنی مەرا قەنجە. ئەز خەلکا ئاکرێ مە. حەز کەم ڕوژەکی ڕوژم بچمە شارێ سلێمانیێ. کاتێک ناوی سلێمانیت گوێ لێ دەبیت چ هەستێکت هەیە؟ سلێمانی پایتەختێ بهێزکردنا کوردستانێ. باژێرێکی قوربانیە و باژێرێکی کوردپەروەرە و باژێرێکی عەگیدە و خوشمێرە و باژێرێکی خیناخۆی ڕێتی بۆ هەر جارێکی مەسەلەن باژێری خۆی پاراستی شەمی نەبعی دژمنە و. شارێکی ڕەوشەنبیر و و زور شاعرێت ناڤدا. گەلەک پەیڤران خوەشن کە ژن بە ساقەو بوو یان چ بە قوربانتان زۆر بەکار دەهێنم ئەو پەی قسانە. پەیامت چییە بۆ یادی دروستبوونی شاری سلێمانی؟ پارێزگا سلێمانی یەک پارێزگەیەت مەزنە. پیروزبایە وان دکەم بۆ ڤێ ساڵ ڕوژێ و دامەزراندناێ. ئەز پیرۆزباهیە لوان دکم و هەژی هەر تشتەکی باشن. و پیروز بتن ساڵیادا دامەزراندنا شارێ سلێمانیە. پیروزباهیە وا دکەم ساڵ دامەزراندنا باژێڕێ وە. ساڵیادا دامەزراندنا پارێزگا سلێمانیێ لە هەمی خەلکێ سلێمانیێ پیرۆز دکەم. ئەم نسبەت باژێر سلێمانیێ بەسە 240 ساڵە ئەم پیرۆزباهیە لێ دکەین. شارە حەیاتێک هەیە سلەیمانی نکمە ئەم بینێ شارە حەیاتەکە و ئینشاءاللە خدای مەزن سلەیمانی هەر ئاوا کەت و کوردستانە مەژید گەل وێ هەر یا ئاڤدان بی.